طيب بسم الله الرحمن الرحيم. هذا عندنا خامس محاضرة في The Clinical Neurology Summer Course. هتكون بعنوان Approach to Seizure Types and Status Epilepticus Management. هتقدمها لنا الدكتورة جوري غزالي يعطيها العافية، طبيبة مقيمة في تخصص المخ والأعصاب في مستشفى الملك فيصل التخصصي في جدة. برضو لا تنسوا تعبوا الرابط حق التحضير نهاية السيشن، برضو إذا عندكم أسئلة هرسل لكم رابط إن شاء الله عشان نجاوبكم عليها بعدين. تمام؟ تفضل دكتورة. يديك العافية. السلام عليكم، كيف حالكم؟ إن شاء الله الكورس يعني الليكتشر حتكون بسيطة وما حنطول عليكم بإذن الله، وتكون خفيفة وناخذ الأشياء يعني المهمة فيها. فبسم الله نبدأ. اليوم حنتكلم إن شاء الله عن الابروتش اوف ايبيليبسي. فأول حاجة عندنا في الليكتشر اوتلاينز We'll define the epileptic seizure, provoked seizure and epilepsy, status epilepticus, causes of seizure, what triggered the seizure, classification of epilepsy, what is the differential diagnosis, how to approach the seizure by history examination and investigation, medical and surgical management of epilepsy and complication. طيب هنبدأ أول شيء We'll define a seizure and epilepsy. زي ما احنا عارفين there is a difference between ان احنا نقول كلمة seizure between epilepsy. Seizure حنتكلم as a transient occurrence of sign or symptoms. إيش يعني؟ كأننا بنقول there is a sign or symptoms of seizure. كأنك بتقول fever. إحنا ما بنقول إنه seizure as a disorder or it's a disease. هي عبارة عن sign due to abnormal excessive or abnormal excessive neuronal activity of the brain. There is a cause or there is something excite the brain. So this is the seizure. يعني كأنك بتقولي seizure, fever, نفس الفكرة. هي عبارة عن sign. أما epilepsy, it's defined as a disorder of the brain. There is a disorder in the brain. يعني في focus في brain that can generate the epileptical seizure with neurological or cognitive or psychological or social consequences. يعني الفكرة إنه there is a focus. This focus generate the seizure. يعني في سبب بيخلي السيجر بتطلع اللي هي الابيليبتيكال ديسشارج. طيب عشان مرة كلمة مهمة ودائما هتسمعوها وممكن تنسألوا عليها كمان في تبدأوا في الانترنشيب وكمان في الميديكال ستودنت، الفرق بين unprovoked seizure و provoked seizure. إيش الفرق بين unprovoked؟ من كلمة unprovoked there is absence of identifiable cause. ما في cause للسيجر اللي بتطلع. تمام؟ The provoked seizure, which is the more simple, اللي هي في cause of the seizure. إيش يعني في cause of the seizure؟ دائما نبدأ ABC أو نفكر من ABC. There is electrolytes imbalance. There is hypernatremia. There is hypoglycemia can cause seizure. Any CNS infection like meningitis, meningeal encephalitis can cause seizure. خلاص فإحنا عارفين إن there is a cause of seizure. This is called a provoked seizure. Well, unprovoked, there is absence of the cause. كلمة معنى status epilepticus. Status epilepticus is one of the serious and potentially life-threatening ويعتبر من الامرجنسي في النيورو. Status epilepticus is defined as either the seizure lasts more than 5 minutes or more or there is multiple seizure. يعني في كذا seizure وراء بعض بس الفرق بينها إنه there is no recovery of level of consciousness. يعني level of consciousness ما رجع خلاص without regain of the level of consciousness. فهذا الشيء يعمل increase risk of long term consequences زي neuronal injury و functional deficit. تمام؟ فإحنا عندنا types of seizure. فمن types of seizure هو time ممكن يفرق لنا. ففي عندنا tonic clonic seizure هنقول في status epilepticus more than 5 minutes while in focal seizure with impaired of consciousness هتكون more than 10 minutes absent seizure من 10 ل 15 minutes. فهذه بس يفرق لنا time of status epilepticus. ولو كلهم صار فيهم اللي هو multiple seizure without regain of the level of consciousness this is called also status epilepticus.
طيب فاحنا عندنا الكوزز اوف ابيليبسي. الكوز اوف ابيليبسي يعني a lot of causes of epilepsy, وكان يعني defined as the genetic causes. There is mutation في الايون شانل or transmitter receptor تعمل excitation of the brain. There is the metabolic disorder. A disorder can cause the epilepsy. Or there is a structural, there is a lesion or focus causing, يعني هي اللي بتكون السورس حقت الإبيليبسي. زي عندنا brain tumor, metastasis brain tumors, أو من ال neonatal live اللي هو hypoxic ischemic injury أو traumatic brain injury, برضو تسوينا focus فتسوينا إبيليبسي. Hippocampal sclerosis or tuberous sclerosis. كمان عندنا الميتابوليك inborn error metabolic زي الفينال كيتونيوريا can cause also epilepsy. Most important مهم ان احنا كمان to rule out the autoimmune encephalitis also من causes of epilepsy. Infectious زي عندنا chronic CNS infection. There is a chronic not acute like chronic زي toxoplasmosis. Malaria also can cause epilepsy. Systemic disease very important اللي هو SLE multiple sclerosis. يعني أنا very important اللي إحنا دائما في ال في ال في ال medical field إنه إحنا لازم we have to rule out. يعني مثلا patient جاية ب seizure وإحنا شاكين ممكن عندها symptoms of SLE, لازم نعمل work up لل SLE. وبرضو في multiple sclerosis. الدرج عندنا a lot of medication can cause seizure, من ضمنها ال isoniazid or metronidazole. طيب عندنا كمان الشيء اللي very important التريجر والريسك فاكتور اوف سيجر. ليه بقول very important؟ لأنه هذا الشيء مرة مهم when we are taking history عشان نعرف إيش التريجرينج of the epilepsy or إيش التريجرينج اللي هو أوكي خلاص عرفنا الكوز of epilepsy. خلاص الإبيليبسي قلنا is a disorder. طيب we controlled by medication, خلاص عرفنا controlled by medication. طب إيش التريجر اللي ممكن develop a lot of seizure؟ مرة مهم كمان بالذات في اليونج ايج اللي هو ال sleep deprivation. sleep deprivation ايش يعني؟ يعني السهر, يعني هو ما بياخذ كفايته من النوم, وغالبا حتلاقوا يصير عندهم seizure or multiple seizure في وقت الاجازات وغيره لانه يكون معرض للسهر بفتره طويله. فهذا السؤال مره مهم انكم تسالوه. البور كومبلاينس ايش يعني؟ يعني اريد دايجنوز از ايبيليبسي ومثلا بدانا على اني ميديكيشن لايك كيبرا, بدانا على كيبرا, بتساله كيف بتاخذ الميديكيشن, بيقول لك ايوه بس مثلا هو 500 بي اي دي, فبيقول لك بس باخذ الصباح. فهو بور كومبلاينس او ما بياخذ الميديكيشن, في ايام بياخذها وفي ايام ما بياخذها. فهذه الاثنين مره مهمه. الستريس, اني انفكشن مو لازم يكون سي ان اس انفكشن, انفلونزا, شست انفكشن, يو تي اي, تو نو ذا تريجر اوف ذا سيجر. وكمان مره مهم انه احنا عشان نفرق حتلاقوا كمان جمله اللي هو البريك ثرو سيجر. ايش يعني بريك ثرو سيجر؟ يعني هذا البيشنت دايجنوزد ابيليبسي وياخذ انتي ابيليبتيك ميديكيشن بس جات له سيجر, في هذا الوقت احنا نقول هذا ديفاين از ا بريك ثرو سيجر. فاني يعني ان سمري عشان نفرقها كاننا نقول ذير از انديجينس فاكتور داخليه وفي اكسجينس خارجية. العامل الخارجي, طب ايش العامل الداخليه؟ الايموشنال ستريس. الايموشنال ستريس زي ما قلنا يكون تحت الستريس او يكون في سليب ديبريفيشن, وهذا غالبا حنلاقوه في اليونجر ايج. فتيج, ديكريز الفيزيكال هيلث, يعني يكون مور يعني يكون يعني معرض اكثر انه يصير له انفكشن. فيبرايل إلنس, مره مهم الفيفر. كمان المنسترال سايكل, هذه كلها نسميها as indigenous factor. while the exogenous factor إن هو الشخص نفسه which is the most common. يعني لو قلنا percentage 30-55% من الexogenous factor اللي تسوي breakthrough seizure اللي هو non-compliance for medication. طبعا عندنا medication, other medication can trigger a seizure. وكمان ممكن any thinking يعني somatosensory reading hot water
ما هي مرة يعني عليها قراءات، بس إنه الموست كمان واللي مثلاً يعني حتى لو جات MCQ اللي هو 30-55% ال exogenous factor اللي هو poor compliance. طيب بعدين عندنا classification of seizure, how to classify. The last classification by ELA classification in 2017 classified the seizure into focal onset, generalized onset, unknown onset, or unclassified. طيب الفوكل اونست زي ما قلنا there is a focus, there is a part of the brain, يعني هنا في focal onset, في مكان واحد بيولد لنا seizure. الجنراليزد حيكون diffuse in the brain. الunknown onset لسه ما احنا عارفين من فين الجنراليزد seizure. طيب في الفوكل اونست احنا ممكن نسميها اللي هو البارشل سيجر. في simple و complex. كيف نفرق بين simple و complex؟ عن الطريقة level of consciousness, aware or not aware. خلاص هذه يعني عندنا في الفوكل aware or impaired awareness, عندنا motor onset or non-motor, automatism زي lip smacking, atonic, clonic اللي هو movement, atonic اللي هي sustained muscle tone, clonic, myoclonic muscles jerk, والأتونيك اللي هو loss of muscle tone. النموتر زي ما قلنا emotional, sensory أو behavioral, يعني بيحس autonomic مثلا يقولك أحس إنه زي epigastric sensation, وهذه كلها تعتبر as a non-motor onset. الجنراليز برضو حنفرقها motor و non-motor. الموتر tonic, clonic, clonic, tonic or myoclonic. في النموتر في الجنراليزد اللي هي الابسنس سيجر دائما نعرفها, دائما رابطين ابسنس سيجر مع الشيلدرن غالبا تكون تيبيكال. وفي كمان اتيبيكال ابسنس سيجر. الفرق بين التيبيكال والاتيبيكال ابسنس سيجر, التيبيكال دائما تيجي في الشايلدهود, الاتيبيكال اني ايج. الاونست في التيبيكال تكون سدن, اما في الاتيبيكال تكون جرادولي. الكونشس ليفل غالبا موست في كامن في مع التيبيكال أكثر من الاتيبيكال. الفرق كمان المهم إنه في التيبيكال حتكون less than 10 seconds usually, أما في الاتيبيكال ممكن تأخذ minutes. الأنون أونست هي موتر عندنا تونيك كلونيك أو إبيليبتيك سبازم, ونون موتر بيهيفيرال أرست. طيب عشان إحنا لو جلسنا نقول الكلاسيفيكيشن أو جلست أشرحها ما هتدخل أو تتذكروها دائما غير لما تشوفوا فيديو كيف. فهذا الفيديو في فيديو بسيط حوريكم هو, وبعدين حنرجع نعرف كل نوع. بس إذا شغال بس بلغوني. بيشتغل الفيديو ولا لا؟ يشتغل شغال. اوكي فيديو مختصر للتايبس اوف سيجر وكيف تكون شكلها لما تشوفوها. فهنا بس عشان نفصل بين الفوكل سيجر والجنراليز, زي ما قلنا الفوكل مكان واحد involve area of the brain وغالبا تكون 80% of adult. السمبل والكومبلكس زي ما قلنا simple intact of consciousness, والكومبلكس there is alteration of level of consciousness. طيب may come with or without aura. أحد يعرف ايش يعني aura؟ طيب الأورا غالباً اللي هي الشيء اللي يجي قبل السيجر أو الإحساس اللي يجي قبل السيجر. وغالباً حتلاقوا كمان كلمة أورا تسمعوها في المايغرين. طيب تمام إيه والساين برافو هتون الساين بيفور السيجر. طيب إيش يحس غالباً؟ حيكون يعني أشياء كثيرة, بس إنك أنت يعني تسأله في الهيستوري تسأله هل أنت عارف نفسك لما يجيك السيجر تحس بإحساس دائما يجيك
بعدين بعدين يقولوا لك أهلك أنك تشنجت، أقول لك إيه، ومثلا أحس إنه epigastric raising، كان في حاجة طالعة من epigastrium، أو أحس إنه أشم ريحة غريبة، أشم كفرات كأنه كفرات محروقة، ديجافو. إيش يعني ديجافو؟ يعني كأني شفت الشيء أو شفت الموقف وتكلمت مع أحد وأنا أكون لسه ما تكلمت، يعني كأنه شاف الشيء مرتين. فهذا غالبا الأورا. فغالبا إنه إحنا قلنا في بصفة عامة الفوكال سيجر، البيبل اللي عندهم فوكال سيجر ار كانديديت فور سيرجري، لأنه لوجيك مكان واحد، فإحنا ممكن إحنا إيش نعمل إذا كان في تيومر نعمل ريسكشن، أو إنه كان في كونكشن نعمل ديسكونكشن. فهذا الفوكال سيجر. جنرالايز سيجر قلنا انتاير برين افكتد، وممكن يبدا از ا بارشال سيجر بعدين يصير جنرالايز سيجر، وستارتد وذ لوس اوف كونشسنس، وغالبا البيشنت دو نوت ريكول السيجر. ايش يعني؟ يعني مثلا في بيشنت عندهم فوكال سيجر، فوكال سيجر مثلا فور اكزامبل يقول لك انه انا احس انه عندي حركه في وجهي، يصير عندهم فيشل تويتشنج، تمام، تحس وجهه رايح على الجنب وبيتحرك بس الليفل اوف كونشسنس حقه انتاكت، وهذا فوكال سيجر، ويكون غالبا سمبل لانه انتاكت في ليفل اوف كونشسنس. اما الجنرالايز حيكون لوس اوف كونشسنس وهي كانت ريكول السيجر. طيب عندنا الموست كومن تايب اللي هو الجراند مال سيجر او تونيك كلونيك سيجر، يكون الفيتشر عنده ان كونشسنس كونفولجنز اند مسل ريجيديتي. الابسنت سيجر قلنا بريف لوس اوف كونشسنس اور بلينكينج زي ما شفنا بالفيديو. المايوكلونيك ريبيتيتيف جيركي موشن او جيركي موفمنت. التونيك حيكون معاها مسل ستيفنس اند ريجيديتي. والاتونيك اللي هو الدروب سيجر، غالبا الاتونيك اور دروب سيجر نحب نفرقها بينها وبين السينكوبال اتاك اللي هي الكاردياك سينكوبال اتاك، فيكون لوس اوف مسل تون، يعني كانه. وعندنا ديفرنشال دايجنوست زي ما قلنا، السينكوبال اتاك اللي هي تشبه الاتونيك سيجر. المايجرين they also have an aura، زي ما قلت لكم انه في بعض من انواع المايجرين. المايجرين it's a type of headache، هذا الهيديك غالبا يكون يونيلاترال pulsatile in nature، يقول لك احسه كانه نبض. بس ايش اللي يخليك تشبهي؟ انه بيقول لك انه انا قبل المايجرين برضو بحس بالاورا، epigastric sensation deja vu، او يقول لك احس كانه في فلاشز عيوني كده، يشوف الضوء كده كانه في فلاشز. هذه كلها مايجرين نسميها مايجرين with aura. طبعا في نوع من انواع المايجرين without aura. movement disorder زي التكس تشبه المايوكلونيك لانها repetitive movement. البانيك اتاك تشبه الفرونتال لوب سيجر، تمام. السايكوجينيك سيجر ممكن لاست، يعني اخر شيء متى نقول سايكوجينيك سيجر؟ لما احنا خلاص ويرول اوت ايفريثينج، بعدين نقدر نقول انه از لاست، يعني اللي هو السايكوجينيك، يعني هو دايجنوز اوف اكسكلوجن. طيب ايش الكاركترستيك اور ساين مع السايكوجينيك سيجر؟ اللي هي ارشينج اوف ذا باك، ويكون تحس الاي كلوزر فورسفل، يعني تلاقيه مغمض عيونه بالقوه، يحرك راسه سايد تو سايد، هذه كلها جوز وذ سايكوجينيك سيجر. طيب هنا عشان important thing ان احنا نفرق بين السينكوبل والاتاك والسيجر، غالبا زي ما قلنا الاتونيك سيجر. الفرق اهم الفروقات اللي هي الكارديوجينيك، طبعا الليفل اللوس اوف ليفل اوف كونشسنس هيكون تيبيكال مع الكارديوجينيك. في السيجر طبعا كومن، بس في انواع يكون ما فيها. الديوريشن اتس فيري امبورتنت، الكارديوجينيك اتس تيك سكندز، مره قليله المده، اما في السيجر حتكون تاخذ مينتس. الانفولنتري موفمنت طبعا تيبيكال مع السيجر. الامنيزيا الاثنين يكون فيها، بس الفرق انه لما يصحى زي ما قلنا الديوريشن. أريثميا most likely مع طبعاً مع الكارديوجينيك. الريسبونس للأنتي إبيليبتيك ميديكيشن more often مع السيجر ديسوردر. بس أهم حاجة عشان نفرق اللي هو الديوريشن، أكتر شيء تفرق لنا. طيب أنا فقرة الدياجنوسيس هي أهم فقرة بالنسبة لي. إحنا أهم شيء أخذنا فكرة عامة عن الإبيليبسي، بس الدياجنوسيس أهم فقرة بالنسبة لي، أو how to approach الإبيليبسي، لأنه هذا حاليا في الـ internship والـ يعني في الفيرست يعني first year of residency، أهم حاجة إنه أنت تقفل الهيستوري والإكزامينيشن. ف
فعندنا في السيجر مور إنه هندخل ديتيلز في الهيستوري. فأهم حاجة إنه في الهيستوري of present illness description of the event by the patient. طيب كيف يعني؟ يعني تشرح لو قال لك البيشنت، أول شيء لازم نفرق البيشنت هو عارف إنه هو بيجي له سيزنج وهل هو بيحس يعني impaired يعني level of consciousness intact ولا إيش ولا impaired. طيب لو intact aware of seizure طبعا حنسأله عن pre-ectal or الأورا إيش تحس قبلها. الإكتل اللي هو during the seizure أنت وبيصير لك seizure إيش بيحس، هيقولك مثلا أحس وجهي يتحرك، أحس رجلي كأنها تنفض لوحدها أو تتحرك لوحدها تمام، بس أنا صاحي وعارف. هذه كلها تسأل البيشنت. طيب بعد ما يصير لك ده الشيء إيش تحس؟ تحس بتعب، تحس بفتيك، بيصير في any urinary incontinence or fecal incontinence. هذه كمان من الأسئلة المهمة. طيب لو البيشنت ما هو متذكر إيش يصير، مرة مهم إنه إحنا نعرف الويتنس. لو ما كان معه أحد حتى لو بتليفون، يعني أهم شيء إن إحنا نعرف السيجر كيف، لأنه مرة حتفيدنا في الدياجنوسيس. طيب فيكون في سيجر ويتنس نسألهم كيف شكل السيجر، كيف الحركة حقت السيجر، إذا كان في سلايفيشن، إذا كان المدة مرة مهمة duration of the seizure، قبل السيجر كان يسوي أي تصرفات غريبة، أصوات غريبة during the seizure، كيف كانت حركة يده، كيف كانت عيونه، في uprolling of eye، في سلايفيشن، في any urinary fecal incontinence after the seizure، كيف the level of consciousness، رجع على طول after the seizure اللي هو اسمها البوست اكتل. تقدر تسألي البيشنت بعد ما قالك قالوا لك انه انت صار لك كده ايش حسيت، هيقولك دائما حسيت بتعب، حسيت بخمول، حسيت اني ابغى انام. هذه كلها as a post اكتل. كثير يجوا في الطوارئ post اكتل، فغالبا ما يحتاج انهم يسووا admission الا لو كان first time seizure. first time seizure كمان احنا ما نقدر نشخصها as a epilepsy، لازم نشوف اذا كان في provoked ولا unprovoked. بس لو مثلا post اكتل يعني خلاص already هي يعني مرة مهمة، كلمة مهمة إن هو he regained to the baseline، يعني أهله يقول إنه هو خلاص رجع لطبيعته. هنا إحنا نقول إنه هو خلاص السيجر، فترة السيجر وقفت تمام. يعني من ضمن الأسئلة ما ممكن تنسأله هل رجع للبيزلان ولا ما رجع للبيزلان، هذه مرة مهمة. كيف شكل السيجر pre-ectal؟ لما نجي بنكتب في الهيستوري pre-ectal ectal and post ectal. طيب إيش الأشياء المهمة اللي هي we have to rule out أو التريجر اللي تكلمنا عليها؟ هنسأل عن compliance of medication لو هو known of epilepsy وبيأخذ anti-epileptic medication. هنسأل عن sleep، هنسأل عن any new medication، حتى عن الألكحول نسأل. مهم نعمل rule out of any source of infection، زي ما قلنا مو لازم CNS infection. هنسأل إذا كان في positive history with sick contact. هنسأل إذا كان في UTI symptoms، chest symptoms، أي أحد كان عنده fever، influenza، هذه كلها you have to rule out. هذه كلها في الهيستوري يعني حتساعد بنسبة 80% إنه إحنا خلاص نعرف how to manage. physical examination لو البيشنت غالباً بس يعني known case of epilepsy وما كان عنده other medical condition هيكون غالباً normal، بس ممكن إحنا نشوف في visual inspection for any bruises from balls dunk. طبعاً لازم نشوف ال power tone إذا كان في weakness. هذه كلها الأشياء لازم have to rule out، يعني لازم نعمل full neurological examination. EEG طبعاً هنعمل during the seizure اللي هي الإكتل، ممكن نلاقي elliptiform discharge، لقيها كده في report spike sharp waves usually detected. إذا non elliptic form detected ممكن يكون pseudo seizure. يعني شيء مرة مهم كمان ال periodicity. إيش يعني؟ يعني between the seizure the patient يكون normal خلاص. فهذه هي هنا فكرة كلمة إن هو رجع للbaseline، يعني ما هو continuous، عشان لو ما رجع للbaseline we'll think about the status of epilepticus he's still seizing. احنا نتأكد ان هو رجع للبيز لاين ورجع للنورمال بتوين السيجر. طيب عندنا we have كمان في الدياجنوسيس خلاص خلصنا history examination. طيب في الدياجنوسيس مهم عندي ان انت تبدأي ما تقول على طول ECG CT على طول حنقول، بس اول حاجة نبدأ الاسهل اللي هو اللاب لاب تست جلوكوز. ممكن يكون سبب السيجر ده كله هايبوغلايسيميا، ناخذ CBC. المهم كمان عندنا الجلوكوز والالكترولايتس، هايبو هايبرنتريميا مره مهمه بالنسبه لنا اللي هو الالكترولايتس امبالانس تمام.
وكمان لو احنا شكينا انه ممكن في درج يعني اذا كان حسيته من الهيستوري انه ممكن في درج ابيوزر او غيره ممكن كمان نسال. بس اهم حاجه نرسل اللابس الورك اب سي بي سي الكترولايت اذا كان ياخذ انتي ابيليبتيك ميديكيشن زي ال فيناتوين ليفل ممكن ايش او بروبوليك اسيد ليفل ممكن نرسل الليفل رينال ليفر فانكشن لو احنا مثلا نبي نختار شويز اوف انتي ابيليبتيك ميديكيشن. بعدين نعمل اي سي جي طبعا هاف تو رول اوت كارديك اريثميا. هذه كلها من الاشياء المهمه اللي نبدا فيها اول شيء. سي تي ام ار اي عشان اكسكلود او نشوف الستركشرال ليجن زي برين تيومر شود بي رولد اوت. CSF analysis إذا فكرنا في meningitis or meningoencephalitis or any CNS infection. تمام؟ طيب عندنا الcomplication. غالبا في الcomplication of seizure acute complication. الacute complication hyperthermia يكون يعني high grade fever, cardiorespiratory deficiency or excitatory toxicity. هذه كل الأشياء إيش الفكرة منها؟ ميتابوليك إيش الفكرة منها؟ إن تعمل irreversible tissue damage. لما يصير irreversible tissue damage especially إن البرين إحنا عارفين البرين مرة tissue مرة حساس تمام؟ لو صار مثلاً في الكورتيكال لامينر نيكروسس وحيصير كأنه إحنا عملنا focus جديد للسيجر تمام؟ ف it's turned to increase the risk of further seizure. عندنا كمان اللي هو during the seizure اللي هو في مرحلة البوست إكتا لو جاء مثلاً الـ ER وعملنا له PVG حلاق الـ High Anion Gap Metabolic Acidosis وإنكريزه اللاكتيك أسيد وريديوس السيرم of bicarbonate بس غالباً resolve spontaneously within 60 to 90 minutes بعد ما seizure stop. الفيزيكال تروما طبعاً إذا كان في tongue biting head trauma there is posterior مرة most common posterior dislocation of clinic humeral joint due to falling لما يطيح. وطبعا من ضمن acute complication which is the most dangerous the most emergency اللي هو status epilepticus. long term psychiatric issue ممكن ادخل في depression risk of suicide and anxiety cognitive impairment. The last complication اللي هي اسمها sudden unexpected death in epilepsy which is sudden death of person who diagnosed with epilepsy بس احنا ما احنا عارفين ايش السبب. ما كان السبب تراما ما كان unidentifiable ما في cause للدث غير انه هو الpatient diagnosed as epilepsy وعنده seizure يعني ما في underlining medical condition explain the event وغالبا يعني تصير والpatient يكون نايم يعني during sleep تمام. وغالبا تكون مع النوع الأكثر شيء اللي هو tonic clonic seizure and early age of onset في الـ younger age. فغالبا هذه يعني أغلب الـ complication اللي إحنا ممكن نفكر فيها ولازم يعني بعد في الـ follow up نسأل يعني مرة مهم في الـ follow up اللي هو psychiatry referral لو حسينا الـ patient depressed أو is there is any risk of suicide حسيت من كلامه أو أهلك الأهل برضو قالوا نفس الشيء لازم نحط in consideration الـ psychiatry. طيب عندنا في المانجمنت غالبا لو حنتكلم عن الأكيوت مانجمنت ف the most common اللي هو الـ status epilepticus كيف how to manage status epilepticus according to American Epilepsy Society in 2016 دائما في أي شيء في الحياة نبدأ as ABC measure 5 minutes stabilize the patient protect the airway the breathing the circulation disability مهم نبدأ بأبسط الأشياء اللي هو the finger stick glucose عشان على طول إذا كان hypoglycemia replace it the IV access and blood work على طول من وقتها نسحب the blood work عشان حتى قلنا دائما ليش نبدأ ABC الشيء الأسهل إن احنا نصلحه المدة حتكون أسهل حتى في إن إحنا إيش نصلح الموضوع. فبعد الـ ABC نبدأ AED اللي هو anti epileptic drug. فالفيرست لاين اللي هو benzodiazepine دائما اللي نستخدمه اللي هو الـ IV lorazepam dose 0.1 milligram per kg عندنا الماكسيموم دوز till 4 milligram per dose. IV diazepam also we can use it الماكسيموم 10 milligram.
هذا من 5 ل 20 مينت احنا نقدر نكرر اللورازيبام. طيب من 20 ل 40 مينت ستيل سيزنج هنبدا للسكند انتي ايبيليبتيك دراج زي عندنا الاي في فوسفيناتوين 20 ملغرام الماكسيمم نوصل 1500 ملغرام، فالبوريت صوديوم برضو نفس الشيء 40 ملغرام نقدر نختار منهم، او فينوبارب كان بي يوز اولسو. تمام اذا ما كانوا دول موجودين كان بيوز. طيب ايش المهم اللي دائما احنا نستخدمه اللي هو ليفيتريستام. ليفيتريستام اذا هو نفسه الكبرا بس هو في اسم التجاري والاسم العلمي. ليفيتريستام هو الكبرا عندنا 60 ملي جرام بير كي جي ماكسيمم 4500 اللي هو 4.5 جرام الماكسيمم. طيب من 40 ل 60 مينت هنبدا للثيرد ثيرابي، حنعمل ريبيت للسكند لاين ثيرابي. طيب أو إنه ندي ميدازولام فينوبارب أو بروبوفول، غالباً نحتاج continuous EEG monitoring وفي دي الحالة نحتاج إن إحنا transfer the patient لل ICU. This is the يعني summary of management of status epilepticus. طيب لو how to manage a patient ما دخل status seizing يعني، أو برضو نبدأ ABC stabilize of acute seizure, remove any hazard, perform an ABC assessment. طبعاً protect the airway, start the oxygen therapy if we need it, and place the patient in the lateral position. تمام and check for a vital sign. Pharmacological according to the type of the seizure. مثلاً seizure type like focal type. The first line we can give lamotrigine or we can give Keppra اللي هو levetiracetam, phenytoin. Phenobarb غالباً في children. The second line gabapentin. فالبريت البريجابلين هو نفسه الليريكا، البريجابلين هو نفسه الليريكا. التيبراميت هذه السكند لاين للفوكل. الجنرالايز على حسب التايب، في التونيك كلونيك غالبا لامتريجين او فينوبارب في الشيلدرن. السكند لاين كاربامازيبين. التيبيكال ابسنس دائما هذا الميديكيشن كنا ناخده في يعني يجينا في الام سي كيو في البيدياتريك الاثكسامايد. الأول سكند لاين لامتريجين. الأتيبيكال أبسنت we can give فالبوريت لامتريجين. غالباً الميديكيشن حقت الإبيليبسي يعني ديفرنس، وكمان مرة مهم إن إحنا نشوف الليفر فانكشن والكيدني فانكشن، وvery important to know every medication إيش السايد إفكت عشان منها نقدر نختار. تمام النن فارماكولوجيكال ثيرابي ايش الانديكيشن ان احنا نبدا نن فارماكولوجيكال فارماكو ريزيستنت ابيليبسي. ايش يعني فارماكو ريزيستنت ابيليبسي؟ يعني ريفراكتري ابيليبسي. طيب في بوينت مهمه انه لما احنا نبدا نعالج الابيليبسي وبريفير ان احنا نبدا ازمونو ثيرابي. ايش يعني مونو ثيرابي؟ يعني ندي وان ميديكيشن ونرفع الدوز. فور اكزامبل البيشنت ابدي له كبرا مثلا، انا بدات 500 بي اي دي مرتين في اليوم ما اقوم، بعدين البيشنت ستيل ذير از ا بريك ثرو سيجر اور ستيل سيزنج الدوز نت انف، ما اقوم اضيف دواء ثاني. في هذه الحاله انا ادي الكبرا مجال انه انا اي كان ايش انكريز الدوز تيل ماكسمايز، بعد كده اقدر ايش اضيف الدوز. طيب لو البيشنت وصلت ل ان فور انتي ابيليبتيك ميديكيشن ولسه هي still not controlled، أفكر في السيرجري. والسيرجري زي ما قلنا غالبا works مع الفوكل عشان احنا عارفين الفوكس. فالسيرجري يا اما resection surgical removal of the pathological lesion، في pathological lesion في brain tumor brain abscess whatever we can يعني نعمل resection surgery removal. disconnection اللي هو نمنع اللي هو ال epileptical discharge انها تتنقل. طيب كالوستومي إيش الفكرة الكالوستومي؟ نفتكر في البرين أناتومي there is a corpus callosum. الكوربس كالوزم هو اللي يعمل لنا connection between two cerebral hemisphere. فلما إحنا نعمل كالوستومي كنا نحن نبي نعمل stop إنه يصير في انتقال للإيش للإلكتريكال discharge، فمنها نوقف أو نحافظ نعمل control للسيجر. تمام؟ أو في stimulation technique زي الفيجس نيرف stimulation. إيش الفكرة من الفيجس نيرف؟ هو هتلاقوا جهاز زي الفيس ميكر يتركب ويركب في الفيجس نيرف. تمام؟ إيش يعمل؟ هذا يعمل reduce the amount of seizure. how؟ عن طريق إنه يعمل stimulation للفيجس نيرف عن طريق electrical يرسل electrical impulses to the brain through the vagus nerve. ف
وthis electrical impulses هتقلل من الفريكوانسي of seizure in some patients. زي تعمل تشتيت للسيجر عن طريق الالكتريكال impulses اللي بتستخدمها. تمام؟ غالبا هذا السمري يعني. أنا ما حبيت أن أطول عليكم في الإبيليبسي، بس أهم حاجة قلنا في الهيستوري إكزامينيشن how to take a good history examination بخصوص السيجر، وكيف نفصل، كيف نعرف التريجر والريسك فاكتور والتايبز، ولو شفنا يعني شخص سيزنج يعني كيف ممكن نقدر نتعامل معه. فبس عندي كم question عشان يصير interactive session كده، ومن بعدها نخلص إن شاء الله. في أي سؤال قبل ما أبدأ الأسئلة؟ أو تبوني أعيد نقطة؟ طيب سديم؟ أوكي. سديم عندك سؤال تسألي؟ طيب لين ما يجاوب خلاص ممكن تكتبيه وبعدين اجاوبك. طيب ايوه دكتوره فتح المايك. اي هلا سمعت. طيب سؤالي هو دو ديجنوز الابيليبسي بالاي اي جي، يعني ايش ممكن يطلع لنا؟ يعني فور اكزامبل هل البيشنت لما نسوي له اي اي جي دو تريجر السيجر؟ شوفي لو هو اوريدي في الكتريكال اور ابيليبتيكال ديسشارج، الاي جي يعني هو علم لوحده يعني، حتى بعد ان شاء الله لما تصير نيورولوجيست بعدين تتخصصي في تخصص اسمه اي جي، كانك انت بتقري اي سي جي بس اي سي جي للبرين. تمام؟ فهي تكون شارت كده يعني صور شارت، فيكون فيها كل لوبس في البرين. تمام؟ يعني بحاول اوصل لك الفكره بس. فكل لوبس في البرين، وكيف النورمال حتكون نفس الصورة يعني كأنها الجراف نورمال، كيف ما تكون نورمال. فلما يشوفوا الاي اي جي حيكون there is a sharp electrical، يعني زي الاي سي جي، نفس الفكرة حقت الاي سي جي اللي هي الخطوط هذه تكون برضها في الاي جي، فتكون diagnostic يبان انه البيشنت there is electrical activity in the brain. تمام؟ غير لما نشوف النورمال والابنورمال. ان شاء الله يعني لما تدخل في الانترنشيب كده تشوفي صورة الاي جي تكون أوضح، بس إن الفكرة إنه we can diagnose عن طريق الاي جي. حتى في حاجة مهمة في الاي سي يو مثلاً، غالباً يجي patient خلاص هم status epilepticus. تمام؟ البيشنت كان بدأ seizing مثلاً، كان في abnormal movement، أدينا medication خلاص الموفمنت وقفت، بس the level of consciousness ما رجع. تمام؟ نحب نفكر نحط keep in our mind إنه ممكن يكون في subclinical seizure. تسمعوا كلمة subclinical seizure؟ تمام؟ ال subclinical seizure اللي هو ال patient seizing with inside. خلاص يعني مين اللي يعمل لنا diagnosis؟ الإي إي جي يورينا إن the patient still there is a seizure. وصلت الفكرة؟ أيوة دكتورة وصلت. بس كذا عندي سؤال أخير، هل يعني البيشنت لما تطلع الديسشارج في الإي إي جي يكون سيزين قدامي، ولا بيكون لا جوة البرين بس؟ لا ما حيكون سيزين قدامك. إحنا سيزين قدامك غالبا في السب كلينيكال سيجر اللي هو كونتينيوس إي جي، يعني ما هو سيزين إحنا نركب له الجهاز. فهمتيني؟ اوكي يعني حتطلع الابيليبتيك ديسشارج بدون الابيليبتيك ديسشارج، بس انه كنترول باي الميديكيشن. تمام شكرا دكتوره. طيب هنبدا نشوف الكويشن وجاوبوا في الشات. تمام. طيب اي في ادمنستريشن اوف ذا فولوينج انتي سيجر دراج از كونسيدرد ذا فيرست لاين تريتمنت اوف كونفولسيف ستاتس ابيليبتيكس. طيب خلينا نشوف. تمام
ممتاز، اللي هو اللورازيبام هو الفيرست لاين ودائما نستخدمه. Which of the following is leading to modifiable يعني شيء نقدر احنا نتحكم فيه. Risk factor associated with breakthrough seizure in patient with epilepsy. تمام. اللي هو مين اللي احنا قلنا modifiable، اللي هو ايش؟ sleep deprivation. تمام، ايش يعني modifiable؟ يعني احنا شيء نقدر نتحكم فيه. خلاص patient with epilepsy often suffer with as well. إيش الأشياء اللي ممكن يكون معها؟ يعني زي كان نقول complication of epilepsy. ممتاز. All of the above. في ناس بيقولوا even الألكحول. صح الألكحول صح، بس إحنا قلنا most common. دائما نسأل فيه. الألكحول ما هو common، بس most common اللي هو الأسليب. يعني ممكن كده في أسئلة في الهيئة أو أسئلة تجيكم تلخبطكم، حتحط لكم كل الإجابات صح بس يجيكم كلمة الموست كومن، وخصوصا في اليونجر إيج، حتى الألكحول في اليونجر إيج، بس الموست كومن اللي هو السليب ديبريفيشن. طيب هنا زي كأننا بنقول الكمبليكيشن ديبريشن أن إكزايتي مايجرين هيدي كان كول أول يعني من الكمبليكيشن. طيب if you had a seizure it's mean you have an epilepsy true or false. ممتاز ممتاز. يعني أنا أباكم جاوب دي الأسئلة، هذه الأسئلة المهمة اللي أنتوا يعني أهم حاجة تخرجوا من المحاضرة فاهمينها يعني. تمام. طيب there is no medical test to diagnose epilepsy. تمام. طبعا عندنا الاي جي زي ما تكلمنا فيه فورس. خلاص إن شاء الله تكونوا استفدتوا، وإن شاء الله كانت المحاضرة خفيفة يعني وصلت وما كنت شوية سريعة ووصلت لكم المعلومة. وأي حاجة أي فيدباك أي شيء تحتاجوه عاد تقدر تكلموني في تويتر. وإن شاء الله يعني تكون يعني أخذت من وقتكم شيء مفيد بإذن الله. تمام. يعطيك العافية دكتورة. الله يعافيك.